دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہوسو؟ طبیعت سے ٹھیک ہوسی تہاݙی؟ امید ہے کہ سب میرے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ الحمدللہ، اساں وی ٹھیک ہیسے۔ ساݙے اڄ دا ولاگ دا حصہ بݨسو تاں دوستو، میرے چینل کوں سبسکرائب اور بیل آئیکن دے بٹن کوں ضرور دبیسو تاکہ ساݙی آوݨ والی تمام ویڈیو تہاݙے تک بر وقت پہنچے۔ دوستو، میں ایں ٹائم غازی پور ہاں۔ غازی پور دا میں تقریباً ادھا سفر کیتا ہویا ہے۔ دوست ہن، انہاں کوں ملݨ ویندا پیاں۔ تاں ٻہوں عرصے توں دوست سݙیندے کھڑے ہن۔ تاں دوستو، میں ڳیا، میرے نال شاگرد وی ہے میرا، محمد جہانزیب مغل صاحب ہن، انہاں دا وی چینل ہے جہانزیب آفیشل ٹی وی۔ تاں دوست ہن، میں انہاں کوں ملݨ ویندا پیا ہمی۔ تاں انشاءاللہ العزیز میں تہاکوں مزید غازی پور ہی تہاکوں میں ݙکھینداں۔ بہت ہی خوبصورت علاقہ ہے غازی پور اور بہت ہی کمال علاقہ ہے۔ تاں جہانزیب صاحب، آپ تاں امید ہے کہ کافی ادھا سفر کر آئے سے۔ ہاں، ادھا سفر کر آئے سے۔ تے اساں دوستیں کوں ملݨ ویندے پئے سے۔ دوست ہن میرے ہک ٻہوں ہی پراݨے دوست ہن، اچھے دوست ہن، اچھی سنگت ساتھ والے دوست ہن۔ میں انشاءاللہ انہاں کوں ملداں ڄل کے، اور تساں مزید بݨے رہسو میرے نال۔ دوستو، میں پہنچ آیا۔ ایݙے پئے ملک نعمان، بڑھیا ہو، بڑھیا سا، بڑھیا۔ اے ساݙے دوست ہن کافی اچھے، تاں انہاں کول ملݨ آئے سے۔ تاں یقیناً ٻہوں مزہ آندا پئے، یقیناً۔ اے ٻہوں ہی ساݙے پراݨے دوست ہن، ساݙے کلاس فیلو وی ہن اور میرے پراݨے دوست وی ہن۔ ملک نعمان، بڑھیا سا۔ بڑھیا، بڑھیا۔ ٹھیک ہے، ٹھیک۔ دوستو، تاں میں ہݨ روانہ ہویا وینداں اپݨے جلال پور پیر والا دی سائیڈ تے۔ تاں تساں ݙیکھ سڳدے وے کہ پچھوں بہت ہی خوبصورت سین ہن۔ تاں دوستو، انشاءاللہ تساں میرے نال اور تساں میرے چینل کوں سپورٹ کریسو۔ تاں دوستو، اے اساں ہک ٻئے دی سپورٹ دے نال ہی گرو کر سڳدے سے۔ تاں میں ہݨ روانہ ہویا وینداں اپݨے جلال پور پیر والا دی طرف۔ اور تساں میرے چینل کوں فل واچ کریسو، انشاءاللہ، انشاءاللہ۔ میں وی جنہیں جیڑھے جیڑھے دوست میرے کوں لائک کمنٹس کریسن، میرے کول نوٹیفیکیشن تاں جاری تھی ویسی انشاءاللہ، تاں میں وی فل سپورٹ کریساں انشاءاللہ اس دوست دی۔ تاں ٹھیک ہے دوستو، میں واپس چلا وینداں ہݨ اپݨے جلال پور۔ تاں انشاءاللہ دوستو، تاں یقیناً میرا تاں دل خوش تھی ڳئے غازی پور کوں ݙیکھ تے۔ تاں باقی تساں سپورٹ کریسو انشاءاللہ، مزید تساں بݨے رہسو توقیر آفیشل ولاگ دے نال، انشاءاللہ ملدے سے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ نیکسٹ ولاگ دے نال انشاءاللہ مزید میں خوبصورت خوبصورت ولاگ تہاݙی خدمت تے حاضر پیش کریساں انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، اوکے، اللہ حافظ۔